ورلری کا دربانا او جبریل یما او بل نبی سرور دے را سارا درخیجو کا دردانا مکی مدنی آشمی دل بر دے را سارا یا بحکم دا اللہ و مبتہا مقام تتلی واپس پلار د مسجد اقصا یمراغله نو د امر د سبحانا یا د امر د سبحانا او یوازن یم د خیر البشر د را سارا ورلری کا دربانا نو جبریل یم او بل نبی سرور د را سارا داخل چه هاشمی نبی پا مسجد اقصا شو پری فضل دباری وشو امام الانبیاء شو نو افضل دی دا هر چانا او زپور تا دا کونینو معتبر دی را سارا ورلری کا دربانا جبریل یما او بل نبی سرور دی را سارا پا مسجد اقصا ختم مسرا شوا اسماعیلا میراج تا ارادا دا مصطفی شوا اسماعیلا زی پاس دا رسمانا پرمان دا خطو برا دا اکبر دے را سارا ورلری کا دربانا نو جبریل یما او بل نبی سرور دے را سارا آدم یونس یوسف عیسی هارون موسی بوینی کعبہ بیت المعمور کی ابراہیم بابوینی نو کی سوورا زمانہ بہتر دا مرسلانو پیغمبر دے را سارا رئیس میں تخلص نو عبداللہ لقب لبید کڑو جوڑ میں دا محبوب نا اتپہا وزن جدیدہ زی اور میں دا دہانا عاشق پی باند سے زما مجمر دے را سارا محمد احمد محمود مصطفی دا تمام انبیاء و مقتدائی پا ادم کشوی قبل دا ملائکو پا صورت دا نوخ راغلی نا خدائی اے عرب اشوی کلیم پا کوہی تور کی دوریز پپانو خط عیسائی دا روح دا مرتضی علی حیدری مدینہ کے پجوسا دا پنجودا